تحقیق احادیث و روایات وچ ہے۔ بعد از تحقیق احادیث و روایات نصیر، میرا دل قائل ایمان ابو طالب ہے۔ اساں تریجھی چوتھی پڑھدے ہاسے، کتاباں اچ ہوندا ہئی حضرت ابو طالب علیہ السلام۔ اڄ دا مولوی کوئی زیادہ مسلمان ہے، اڄ دا مولوی کوئی زیادہ رکھیندے۔ ساݙے عقیدے برباد کرݨ دی خاطر سٹیجاں دے اتے مولا علی سائیں دے والد، جتھاں کہ اسلام دی پہلی دعوت ہئی، 3 سال محصور رہے، لمحہ لمحہ اپݨے بھتریجے دی خدمت کیتی۔ تیݙا پیو زیادہ مسلمان ہے۔ سٹیج تے نیکسٹ ٹائم کوئی عالم اگر مولا علی سائیں دے والد حضرت ابو طالب علیہ السلام دے متعلق کوئی بکواس کرے، تہاݙی غیرت کنے مر ویندی ہے یار؟ ݙاڑھیاں رکھا کے، جبے پا کے، کتے پا کے، کوئی بڑے دین دا کمڑخا بݨ ویندے وے۔ اے موقع ہے، میں اپݨا عقیدہ واضح کراں۔ میرا او عقیدہ ہے جو پیر مہر علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ دا ہے، جو پیر نصیر الدین نصیر رحمۃ اللہ علیہ دا ہے۔ بعد از تحقیق احادیث و روایات نصیر، دل میرا ایمان ہے، دل میرا قائل ایمان ابو طالب۔ بعد از تحقیق احادیث و روایات نصیر۔ اے ملا، تیری تحقیق زیادہ ہے؟ یا علی مدد، یا علی مدد، مولا علی، من کنت مولاه فهذا علی مولاه۔ تیرے پیو دے متعلق کوئی نکی جی ڳالھ کروں، توں تاں میرا سید ہی بھل ویسیں کہ سید ڳالھ کرنا، تے توں میکوں لتر مریسیں۔ میرے پیو دے متعلق ڳالھ۔ او کھوتیا۔ تیکوں بھونکݨ واسطے مولا علی دا ڳالھ ملے۔ ٻولے کرو، ٻولے کرو، ٻولے کرو، ٻولے کرو، اور نہ ٻولݨ ݙتا کرو۔ ٻولے کرو، ٻولے کرو، تے نہ ٻولݨ ݙتا کرو۔ اللہ تعالیٰ سلامت رکھے۔ آخری نعت خوان اور اوں توں بعد نورانی کتاب انشاءاللہ۔ بھائی اللہ بچائے صاحب اور حافظ صاحب۔